اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري غفلت ۾، گهڻو وقت گذاري غفلت ۾، ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري غفلت ۾، گهڻو وقت گذاري غفلت ۾، ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر۔ اسر جو اٿڻ بزرگ فرمائيندا آهن ته تمام برڪت وارو وقت آهي. حديث پاڪ ۾ اچي ٿو ته جڏهن رات جو آخري حصو ٿيندو آهي ته الله پاڪ جي رحمت لهي هن پهرين آسمان تي ايندي آهي. اسر جو اٿبو، تهجد نصيب ٿيندو، ڪو نفل پڙهبو، الله الله ڪبو، ۽ ان جي وڏي برڪت اها آهي ته صبح جي نماز ان کان جماعت قضا نه ٿيندي. ان ڪري ٿا چئون ته اسر جو اٿبو ته انشاء الله ان ۾ وڏو فائدو آهي. الله پاڪ توهان اسان سمورن کي توفيق عطا فرمائي جو پنج وقت باجماعت نماز نصيب فرمائي. آمين. اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري غفلت ۾، گهڻو وقت گذاري غفلت ۾، ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر۔ او جنهن پيدا ڪيو ۽ پالي ٿو، سو ساري حياتي سنڀالي ٿو۔ او جنهن پيدا ڪيو ۽ پالي ٿو، ۽ ساري حياتي سنڀالي ٿو، رب روز ڀلايون ڀالي ٿو، رب روز ڀلايون ڀالي ٿو، رب روز ڀلايون ڀالي ٿو، تنهن سائينءَ کي سرچائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري غفلت ۾، گهڻو وقت گذاري غفلت ۾، ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر، اٿي ويل اسر۔ هتي آيو تون عبادت لئي، الله نبي جي طاعت لئي۔ سڄي سنسار جو او سائين سنڀاليندڙ خدا آهي، سموري ملڪ کي هڪڙو هلائيندڙ خدا آهي۔ چرندڙ ۽ پرندڙ ساهه وارو ڪير به ڪاٿي، رزق روزي سمورن کي رسائيندڙ خدا آهي۔ سڄي مخلوق کي مالڪا ٻچڙا ٻاجهه سان ڏيندو، وري مٺڙن انهن ٻچڙن جو ماريندڙ خدا آهي۔ مري جيڪي به جڳ مان ويا، اڃا جيڪي به پوءِ مرندا، انهن سڀني کي محشر ۾ اٿاريندڙ خدا آهي۔ عبدل واحد اسان تي هن لکين احسان مالڪ جا، نبي عربيءَ جي امت مان بڻائيندڙ خدا آهي۔ هتي آيو تون عبادت لئي، الله نبي جي طاعت لئي۔ هتي آيو تون۔ عبادت لئي، الله نبيء جي طاعت لئي ۽ حاصل ڪرڻ سعادت لئي ۽ حاصل ڪرڻ سعادت لئي ۽ حاصل ڪرڻ سعادت لئي آهي جاء اها ئي ڪمائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذار غفلت ۾ گهڻو وقت گذار غفلت ۾ ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي اٿي ويل اسر. الله رسول جي راهه ڇڏي وڌي غيرن سان دل تو گڏي. قادر جي قدرت جا عجب هن احوال ماڻهن کي مالڪ ڏئي مڏيون مال منال پاڻ انهن کان پاڪ هئا نه ڪي زال نه ٻال ڪي ته ان جي در کان ٿي پري غيرن کي ڪن سوال ڀٽڪي ڀٽڪي ٿيا اهي بڇڙا هنن جا بدحال ابليس انهن جي اندر ۾ ٿو کٽڪا وجهي خيال ته به رازق وٽ روزي انهن جي بلڪل آهي بحال دوست ۽ دشمن سان ڪري قرب ڪمال عبدالواحد ڪونه آ مالڪ جو ڪو مثال ڪو سوچي سارو سال ته اونهو علم الله جو آهي. او الله رسول جي راهه ڇڏي وڌي غيرن سان دل تو گڏي. الله رسول جي راهه ڇڏي وڌي غيرن سان دل تو گڏي. توکي هر هر ٿو شيطان سڏي توکي هر هر ٿو شيطان سڏي توکي هر هر ٿو شيطان سڏي ڪر جن کان جان ڇڏائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذار غفلت ۾ گهڻو وقت گذار غفلت ۾ ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي اٿي ويل اسر. او نڪي نيڪيء ڏانهن نهاري ٿو نڪي پنهنجو پاڻ سنواري ٿو. او نڪي نيڪيء ڏانهن تون نهاري ٿو نڪي پنهنجو پاڻ سنواري ٿو رڳو غفلت منجهه گذاري ٿو رڳو غفلت منجهه گذاري ٿو رڳو غفلت منجهه گذاري ٿو ڪجهه پاڻ کي ڪر شرمائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذار غفلت ۾ گهڻو وقت گذار غفلت ۾ ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري غفلت ۾ گهڻو وقت گذاري غفلت ۾ ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر. او هلي هيٺ ٿو گل ساڙهيء کي اوچو آڪڙ مان ڪري ڪياڙيء کي. او هلي هيٺ ٿو گل ساڙهيء کي اوچو آڪڙ مان ڪري ڪياڙيء کي ڏسي پنهنجي اڳياڙي پوياڙيء کي ڏسي پنهنجي اڳياڙي پوياڙيء کي ڏسي پنهنجي اڳياڙي پوياڙيء کي ڇڏ عادت پاڻ پڏائڻ جي اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي۔ پرچائڻ جي گهڻو وقت گذاريو، غفلت ۾ گهڻو وقت گذاريو، غفلت ۾. ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر، ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر، ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي اٿي ويل اسر. توکي عبدالواحد عرض ڪري، ڀلا دين کان تون ڇو ٿيو پري؟ پوئي الله پر قادر تنهنجا ڪرم هن ڪئي قرب ڪروڙ، لکڻ ليکو ناهي ڪو ۽ ڳڻڻ کان به کوڙ. عقل ٿو حيران ٿئي جي ڪجي ٿي ڪجهه ووڙ، ماڻهو محد کي ته آ پرور تنهنجي پتوڙ. مشرڪ ماڻهن کي ٿئي ٿي اندر ۾ گاموڙ، تنهنجي واحدانيت جي واهه واهه آهي ووڙ. سڀ جيو اندر جاکوڙ عبدالواحد ڪئي. او توکي عبدالواحد عرض ڪري، ڀلا دين کان تون ڇو ٿيو پري؟ او توکي عبدالواحد ٿو عرض ڪري، ڀلا دين کان تون ڇو ٿيو پري؟ ڏسي ڪافر به ٿو ٽوڪ ڪري، ڏسي ڪافر به ٿو ٽوڪ ڪري، ڏسي ڪافر به ٿو ٽوڪ ڪري. آهي ڳالهه اها سمجهائڻ جي اٿي ويل اسر، ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر، ڪجهه ڪوشش ڪر پنهنجي پرور کي پرچائڻ جي گهڻو وقت گذاري، غفلت ۾ گهڻو وقت گذاري، غفلت ۾. ڪر رازق کي ريجهائڻ جي اٿي ويل اسر، ڪجهه ڪوشش ڪر اٿي ويل اسر.